اے درگت ءَ مارا جوائن کتہ وش نیوز ءِ نمائندہ سعدیہ بلوچ ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی۔ کراچی ءِ دمگ لیاری ءَ چہ دزگیر بوتگیں ملزم ءَ لاک اپ ءَ مبینہ وڑا وتکشی کتگ۔ بنشون ءِ ردا دزگیر کنوکیں ملزم نعمت ءِ موت ءِ سرا لواحقین ءَ پولیس ءِ ہلاپ زھرشانی کتگ ءُ الزام جتگ کہ پولیس ءَ نعمت ءِ سرا تشدد کتگ ءُ گوشتگ ءُ لوگ ءِ مردماں گوشتگ کہ اگاں نعمت ءَ وتکشی کتگ گڑا پولیس لاک اپ ءِ سی سی ٹی وی ءَ پیش بداری۔ آہاناں اے ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ کمیٹی بنائینگ ءِ مطالبہ کتگ۔ دومی نیمگا پولیس ءَ دعوی کتگ کہ چرس ایر کنوکیں کیس ءَ دزگیر بوہگیں ملزم نعمت ءَ وتکشی کتگ۔ جی۔ جی، باز باز منتواراں سعدیہ بلوچ مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتا۔ کراچی ءِ دمگ لیاری ءَ جو ہستے دزگیری ملزم لاک اپ ءَ وت ءَ پاہو داتگ ءُ وتکشی کتگ۔ کہول ءِ مردماناں اے الزام جتگ کہ پولیس ءَ ملزم نعمت ءِ سرا تشدد کتگ ءُ کشتگ ءُ اے ویل ءِ سی سی ٹی وی فوٹیج ءَ ہم لوٹ کتگ۔